اول زنگ زنیم بعد می رویم. قادر، من باید به دکان روم. با جای من کسی را نماندند. مرا حتما خبردار کن. مایلش دوستم. سلامت باش. زنگ می رود. الو، عذر می خواهم که در این بی وقتی شما را ناراحت کردم. من نیلگون پیکچی، همسری کمال پیکچی ام. در اینجا صحبت ما را کمی قطع میکنیم. شما آن طرف گذارید. برای چی؟ کمتر پس رفیقم میاد و با او صحبت کوتاه دارم. شما از آنجا ما را هم شنیده و هم دیده میتوانید، لیکن از شما خواهش میکنم که خاموشانه از تماشا لذت برید. کیست تو؟ خانم مجیده، التماس به این طرف. خاموش. تو چی نیرنگ ها داری؟ روید حاضر می آید. حاضر. من در اینجا. غلام رو آوردی؟ آوردم. ایستا. واه، آیا بانک را غارت کردی فاضل؟ اینقدر پول را از کجا یافتی؟ این خیل گوییم من بعد من صاحب کارم. بین، این را برای تو گرفتم. از همه با صفت ترینش را گرفته آوردم. مگیر فاضل، من سراسیمه هستم. پول را گرفته به امانت میگذارم و بعدم به محبس میروم. تا سحر باید در آنجا باشم که فرار کردنم را نفهمند. فهمم، اما تا سحر وقتی بسیار است. تو کیف و صفا کن، من باشم پول تو را جدا میکنم. واه، در اینجا چقدر پول است؟ 1 میلیون. همش از آن توست. اگر خواهی شمار. این شرط نیست فاضل. در جای لازمه می شمارند. اگر کم باشد میدانند که از تو چه خیر رویانند. شاید همین خیل باشد. فاضل، تو به زمینی سیر حاصل فرامده ای. میبینم که پول را از زمینی لعلمی به دست میاری. کارهایت خوبند. این چی گفتنی گپ؟ گفتنی هم که فاضل، پس از 2 ماه به من 2 میلیون دیگر میسپاری. میلش به تو 2 نه 12 نه 112 میلیون میدیم. این معما نیست. اما من را ظاهر میکنم که این قدر پول را چکار میکنی؟ این پول به تو چه لازم میشود؟ نابکار، پول به آدمان برای چه لازم است؟ به هر کس چه لازم باشد به من هم همان خیلی لازم است. فاضل بیا، تو فکر کردی مرا استفاده برده ترک میکنی ها؟ نه، استغفرالله. آخر من برای همین پرسیدم. یکمش تو انسان نیستی، دویمش کمی پس میمیری. پول به مردن لازم نیست. میمیرم؟ تو چی سفسته میگویی؟ ای بچه، من با تو اینقدر همگناهی کردم، اینقدر هیله علی و چنگیزی را کردم. تو فکر کردی که من برای آزاد گشتنت اجازت میدیم؟ جاهلانه وفات نکن. یگان چیز را آموخته بعد بمیر. در درون شراب زهر بود. چی شد؟ آیا سرت چرخ زد؟ خانم مجیده، اوه، جگرم خون شد. حیات دشوار است خانم مجیده. من این پول را میگیرم اما خون جگر کار میکنم. خدا میداند عموما آسان نیست. نمیخواست است که روی مالی استفاده برده باشد. یکون کس نمیخواد که روی مالی استفاده شده باشد. برای همین پسری تو دستگیر شد و با جنایتی گناهکار است.
салом ҷаноби Камол, номи ман Варол. салом. ба ман ҷаноби Акив занг заданд. марҳамат шинед. вазъиятатонро фаҳмонданд. ба ӯ ҳамсаратон занг задааст. аввалан худо мададгоратон бошад. саломат бошед. ягон роҳи ҳал ҳаст ё на? чаро дуру дароз шуд? бо ҷаноби додситон вохӯрдам. аз шумо баёнот гирифтааст. бале. ҷаноби додситон, гузориши маълумоти баллистикиро интизор будааст. сабаби ба назорат гирифтани шумо ин талаби додгоҳи навбатдор аст. чаро ин хел мекунанд? охир ман касеро накуштам. ҳама шоҳид аст ки бо силоҳ ҳамсарамро ба нишон гирифт, таҳдид кард ва хост ки бикушад. инро ҳама диданд. ҷаноби Камол, ором шавед. ман боварӣ дорам ки рост мегӯед, ҳақ ҳастед. вале додситон вазифаашро мекунад. боварӣ надорам ки додгоҳ қарор барорад ки шумо дастгир карда шавед. дар силоҳ изи дасти шумо будааст, лекин бе ин ҳам тапонча аз они шумост. танҳо дар он ҷо чӣ тавр пайдо шудани силоҳро бояд муайян кунем. чӣ тавр он ҷо пайдо шуд, кӣ овардааст. гузориши баллистикияш муҳим аст. пеш аз ҳама тире ки аз ҷасад бароварданд аз тапончаи шумо буданашро бояд аниқ кунанд. бояд натиҷаи додгоҳро интизор шавем. бале, ҳамин хел. азизро ту накуштӣ. ту оташро аз худ дур кардӣ, аммо ман чаро ба худ наздик кунам? تو بر این زنی انتخاب شده برای چی من رو انتخاب کند خانم مجیده؟ برای چی انتخاب کرد؟ برای کی استفاده برده به مانند روی مال پرتاید؟ من باشم این را درک کرده با رحمتی واخوری تشکیل کردم. این رفیقم در محبس بود، حالا هم در حبس خانه است. در حبس است؟ رسما در محبس است. باری هم نبر آمده است. با برابری از تو گرفتن 2 میلیون به نزد رفیقم رفته تکلیف رد نشونده کردم. بر عوض 2 میلیون عزیز را میکشد. از بس که در حبس است کشتن عزیز ناممکن است. البته سلاح باشد از آن کمال است. بله، بودن ایزی دست کمال طبیعی است. با پول خودم مرا به دام گرفتار کردی. تو چگونه شغال بوده ای؟ از جنسی شغال می باشم. بعداً به صمیمیتتان تکیه کرده میخوام بگویم که من بعد ما با هم شریک هستیم. شریک. اکنون با تو شریک شده کار میکنم ها؟ من آید شریکی کاری بودنم رو نمیگویم. تقدیرمان شریک است. من بعد در این بازی منم هستم. برای از حبس آزاد شدن کمال مناسبت شما به من و به خرسندی من وابسته است. اگر فکری خلاص شدنش را کردنی باشید بهترش سرتان را مشغول نکنید. خود را از خطر دور کردی ها؟ اوه البته. مجیده پیکچی برای کشتن عزیز بیهن به من 4 میلیون پرداخت کرد. مرا مجیده پیکچی مجبور کرد. اگر به من یگان ضرر رسد سببگارش مجیده پیکچی می باشد. با ادوکت شرط نامه کردم اگر به من ضرر رسد لفافه های محکم را یک یک می کشاید. پولی را که به بانک گذاشتید اثبات همین می شود